و اے دگہ درستیں مردماں را ما اے ہال ءِ توکا وش اتک کناں، آل پارٹی کیچ ءِ نیمگ ءَ چہ۔ من استیں تجاویزاں آل پارٹی اے فورم ءِ سرا دنت پہ عوام ءِ بہتری ءِ واسطہ، کارکردگی ءِ واسطہ۔ منا امید ہے کہ شما سنجیدگی ءَ گوشدار ات و انتظامیہ را من دستبندی کہ آ اشانی سرا عمل درآمد باید بکناں۔ بارڈر ءِ کاروباری معاملاتاں ایف سی ءَ چہ ضلع انتظامیہ ءَ دیگ بوتا، آل پارٹی آئی ءَ را دل ءِ جہلانکی ءَ وش اتک کنت۔ آئی ہمائی توکا کہ عوام ءِ مہلوک ءِ فائدہ ایں۔ ما گوشگ لوٹیں کہ پدا اے مسئلہ ءِ سرا ایف سی ءِ عمل دخل بالکل ختم کنگ بہ بیت۔ اور بارڈر ءِ کاروبار ءِ واسطہ گاڑی رجسٹریشن سلسلہ بند مہ بیت، آ کنٹینیو بہ بیت۔ تاہم اے سلسلہ آل پارٹی کیچ ءَ ایشی ءَ چہ پیش دستی تجاویز داتا۔ ءُ باید آ تجاویز سرا عمل درآمد چیزے بوتا و منا یقین ہے کہ باید نوں انگا دیما آن سرا عمل درآمد بہ بیت۔ مارکیٹ شما اگاں وتی وشی ءِ واسطہ، کاروبار ءِ پچ کنگ ءِ واسطہ اگاں لوٹے، ما وتی تجاویز ءَ دیں، شما اگاں کوکار ءِ واسطہ کہ کوکار کنگ ءَ۔ واجہ کمو منی گپا واجہ، شما واجہ کمو خاموش بہ بیا، وتی گپاں جا شما نمائش۔ تاکہ لوٹے دگہ بزگے گاری غریب کے بعد ذمہ داری کو ما انشاءاللہ آل پارٹی اے ذمہ داری ءَ بار زوری۔ باقی ما آل پارٹی اے لوٹی کہ تیل ءَ علاوہ انچو کہ انجمن تاجران ءَ گو خوردنوش سامان، خوردنوش سامان چہ ایران ءَ باید آ پچ کنگ بہ باں ہمے پوائنٹاں۔ ہمے پوائنٹ اگاں چو پنچ پوائنٹ آں، اے پنچیں پوائنٹانی ما حمایت کناں، باید پنچیں پوائنٹ پچ بہ باں، اوپن بہ باں، اے توکا گیشتر چہ گیشتر گاڑی برو، مہلوک کاروبار کت بہ باں۔ یک اہمیں گپے واجہ ایشی کہ آل پارٹی لوٹی کہ ہمے سامان یا تیل جدہ کیچ بارڈر ءَ چہ نزیک ایں، بلے ہمے قیمت کہ ادا بہا بوگ ءَ ہمے تیل ءِ یا دگہ خوردنوشی سامان ءِ گا، تو دگہ ضلع ہم برو آ یکے قیمت ایں۔ ما لوٹاں انتظامیہ ایشی ءِ سرا گردار بکن، ساری ءَ کیچ ءِ مہلوک ءَ را سپورٹ بکن، آئی آسانی پیدا بکن و قیمتاں کمتر بکن، ایشی ءَ چہ بعد میکانزم کا ڈن ءَ راہ بدنت۔ ما پدا یک واری پدا واجہانی منتوار آں۔ ایشی ءَ چہ بعد منی سنگت واجہ۔ ہاں جا؟ اچھا۔ اے لسٹ واجہ ہما ٹیم ءَ کہ ناصر آباد ءَ دھماکہ بوتگ ءَ انتظامیہ کمشنر صاحب، ڈی صاحب ءَ ریکویسٹ کناں۔ اے گاڑی کہ رجسٹریشن بوتگاں گیگن ءَ چہ بگر چہ ہوت آباد ءَ ایف سی ءَ ایشانی رجسٹریشن بلاک کتگاں۔ ما دستبندی کنیں کہ ایشانی رجسٹریشن دوبارہ پک کنگ بہ باں۔ کلاؤ، کلاؤ، سوری، کلاؤ، کلاؤ، سوری، کلاؤ، کلاؤ، کلاؤ واجہ، ما کلاؤ ہستے واجہ، کلاؤ ءِ واسطہ ایشاں دوبارہ باید پک کنگ بہ باں۔ ما آل پارٹی مانیٹرنگ ءِ واسطہ تیار ایں، ما لوٹاں شما چیا جوڑ کنے، لسٹ ءَ ایشی کاپی مارا بدے۔ منت وار آں واجہ۔